بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار ہے، 26 جمادی الثانی، 29 دسمبر، 15 پوہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ میݙا ݙینہہ سارا بیکار گزرے، پریشانی اچ گزرے، افسوس اچ گزرے، لیکن ہݨ آ کے ہاں ویلا تھئے۔ اڄ میں تہاکوں ہک واہیاتی دی، دنیا دی واہیاتی دی ہک کہانی سݨوینداں۔ تساں ایکوں سݨائے غور دے نال۔ اگر پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، ایکوں کر گھنو سبسکرائب، ولا میں آ کے شروع کریندا پیاں اڄ دی ویڈیو۔ جنہیں دوستیں میݙے چینل کوں میݙی گزارش تے سبسکرائب کر گھدے، انہیں ساریں دا میں شکر گزار ہاں۔ گزارش ایویں ہے کہ جوں ہی سویرے اٹھیوں نا، میکوں واٹس ایپ دے اتے ہک میسج موصول تھئے۔ اے میسج تساں اپݨی سکرین دے اتے ݙیہدے پیو۔ ایں میسج لکھیا ڳئے کہ بھائی جان، جیڑھی اماں جان ایں چینل کوں چلیندے ہن، او اڄ فوت تھی ڳن۔ انہیں دے درجات دی بلندی دے واسطے تساں دعائیں دی اپیل ہے۔ یقین کرو، انتہائی شاک لڳے، انتہائی ݙکھ لڳے، کیونکہ اے یوٹیوب چلاوݨ والی اماں کوں میں اپݨی اماں بݨایا ہویا۔ میݙی ریئل مام جیڑھے ہن، او فوت تھی ڳئے ہن، اللہ کوں پیارے تھی ڳئے ہن، اللہ انہیں دے درجات بلند کرے۔ میں انہیں کوں گزارش کیتی ہے کہ تساں میݙی امی بݨ ونڄو۔ اماں دیاں جیڑھیاں دعائیں ہوندیاں، اوہ شاید کمی جیڑھی ہے، او پوری تھی ونڄے تہاݙی دعا نال۔ اور انہیں بخوبی ہک اماں بݨ کے میکوں دعائیں دے انبار ݙتن، میکوں بے بہا دعائیں ݙتن۔ اے کیونکہ ہمدرد دل رکھݨ والی خاتون ہن، معذور ہن۔ اوندے علاوہ انہاں دا اسلام نال شغف ہے، اسلامی طرز the content بݨیندے ہن۔ اے ساݙے یوٹیوب چینل وکھری ڳالھ کوں ٻہوں پسند کریندے ہن، ویڈیوز ریگولرلی ݙیہدے ہن۔ تساں کمنٹ ہی ݙیہدے ہوسو، اساں اگر لائیو ٻیٹھے ہوواں، امی جان آندے ہن اور انتہائی شائستہ، پیار بھرے اور محبت والے کمنٹ کریندے ہن۔ او بے شمار دعائیں ݙیندے ہن، بے لوث دعائیں ݙیندے ہن۔ یقین کریسو، میکوں انتہائی شاک لڳے۔ ہݨ اوں بندے دے نال گفتگو تھیوݨ پئی کہ کیا تھئے، کیویں؟ انہیں میکوں ہک عالم دین دے ݙو کلپ بھیڄن کہ اے کلپ سݨدے ٻیٹھے ہن۔ انہیں مکمل کر گھدے سݨ کے، جیڑھے ویلے انہیں دے منہ وچوں نکلے کہ ہائے، اساں دنیا دے اتے کیا کیتے۔ ہیں دوران روح جیڑھی ہے انہیں دی پرواز کر ڳئی ہے۔ باولا تساں سمجھ سڳدو کہ میݙے اتے کیا گزری ہوسی، کیونکہ ہک محبت کرݨ والا بندہ جینکوں ایں ویلے تک ملے ہی نہیں سے، لیکن غائبانہ تعارف دے باوجود اوں اماں بݨ کے اساکوں اماں دی طرح بے شمار دعائیں ݙتن، محبتاں ݙتن اور اخلاق دا مظاہرہ کیتے۔ ہݨ میکوں جیڑھی ڳالھ تنگ کریندی رہ ڳئی، او اے کریندی رہ ڳئی کہ انہیں میکوں متعدد بار حکم ݙتے کہ بیٹا آؤ تساں، اساں تساں ملاقات کروں، تساں میݙے نال ٻہو، تساں میکوں چنڳے لڳدو، تہاݙے ویڈیوز چنڳیاں ہوندن، تساں یوٹیوبر ہو، کٹھے ٻہہ کے کوئی ویڈیو بݨا گھنسوں یا ایویں ملاقات جو تھی ویسی نا ماء بیٹے دی، میکوں خوشی تھیسی۔ میں اوں چیز کوں اویل نمی کر سڳیا، میں نہ می ونڄ سڳیا ہیں ویلے تک۔ اے ڳالھ میکوں کھادی ویندی ہئی۔ ݙینہہ سارا پریشانی اچ گزرے۔ ٻیا کانٹیکٹ نمبر ہا کائنا، ایہو واٹس ایپ نمبر ہا۔ میݙا ہک یوٹیوبر دوست ہے، اوندا وی تعلق ہا انہیں دے نال۔ میں ہوں کوئی خبر ݙسی ہے، او ہی شودا غمزدہ تھی ڳئے۔ اوں آکھیے میں اپݨے طور تے پتہ کرینداں کہیں کولوں۔ اچھا، اوں پتہ کیتے، اوندا ہی رابطہ نہیں تھی سڳیا۔ ولا میں جو پچھیم، میں کسی رابطہ تھیا، کوئی ویریفیکیشن تھئی؟ اوں آکھیے یار ڳالھ ہے، میں واٹس ایپ دے اتے یا فون دے اتے جیڑھے ویلے رابطہ کرنا، پرلے جیڑھا ہے فون کوں بزی کر چھوڑن، چیندے نہیں پئے۔ تھی سڳدے اے سچ ہووے اور او اپݨے معاملات دے وچ بزی ہوون، ہیں واسطے فون نہیں پئے چیندے۔ میری پریشانی دے وچ مزید اضافہ تھی ڳئے۔ ہݨ میں ویڈیو بݨاوݨ چاہندا ہاں ہیں ٹاپک دے اتے کہ او میری اماں ہن، اماں دی طرح ہن، او فوت تھئن، میکوں بڑا افسوس ہے۔ اور ریکویسٹ تساں ساریاں کوں کرݨی ہے کہ انہاں دی مغفرت دے واسطے دعا کریسو، کیونکہ ہک اچھا انسان دنیا توں چلا ونڄے تاں ظاہر ہے اوندی کمی جیڑھی ہے او محسوس تھیندی ہے۔ میں سٹینڈ چا آیا، کیمرہ فٹ کیتم، ٻولݨ دا ارادہ کیتم، انہاں دا واٹس ایپ دے اتے میسج آ ڳئے۔ انہیں میں کولوں خیر خیریت پچھی ہے میری۔ میں اے سݨ کے کنفیوز تھی ڳیا کہ مر ونڄݨ والا آدمی کیویں میݙے نال الیندا پئے۔ انہیں آکھیا بیٹا میکوں اے میسج نہیں پیا ݙسدا، تساں سکرین شاٹ گھن کے بھیڄو۔ غالباً انہیں جیڑھے میسج کیتے ہن انہیں کوں ولا ڈیلیٹ کر ݙتا ہن۔ میں انہیں کوں ایہا ڳالھ ݙسی ہے۔ او استغفار پڑھݨ پئے ڳن کہ میں حالی باقاعدہ حیات ہاں، الحمدللہ، مرݨا ہے، موت برحق ہے، جیلے وی آ ونڄے، لیکن فی الحال میں زندہ ہاں۔ ہݨ اتھاں کہانی دے وچ ٹوئسٹ آندے۔ ٹوئسٹ اے ہے کہ اے میلاد شریف پڑھدن، نعتیہ محافل وچ ویندن، یا انہیں کوں گھر خواتین دی مجلس دے وچ نا سݙ کے تقریر خطاب کروایا ویندے تاکہ دین دیاں کوئی ڳالھیں اے کرن۔ اے عالم دین ہن، مطلب نعت گوئی کریندن، خوبصورت آواز وچ نعتاں ہن انہیں دیاں۔ ایں واسطے انہیں کوں کوئی سݙ ڳئے اپݨے پروگرام دے اتے، اتھاں انہیں کوں موبائل فون بھل ڳئے۔ او شریف آدمی جنہیں دے ہتھیں انہیں دا موبائل آ ڳئے، اے ساری خچ جیڑھی انہیں ماری ہے۔ ولا جینکوں جینکوں میسج کیتے نے، ولا او میسج جیڑھے ہن اپݨے کھاتے دے وچوں ڈیلیٹ کر سٹے نے۔ انہیں ݙسیے کہ میکوں تھوڑی دیر پہلے میݙا موبائل ملے، لہذا میں کجھ نہیں ڄاݨدی کہیں کوں کیا آکھے نے۔ جیڑھے ویلے اے کنفرم تھئے کہ الحمدللہ او بقید حیات ہن، زندہ ہن، سلامت ہن، بڑی خوشی تھئی ہے۔ او ݙینہہ سارا جیڑھا ہک بوجھ دل دے اتے رہ ڳئے، او جیڑھا ہے ریلیز تھئے۔ اور ہݨ میں جیڑھا ہے نارمل تھی کے تہاݙے نال گفتگو پیا کرنا۔ ہݨ اتھے سوال اٹھدے کہ کیا اے چیزاں ضروری ہن؟ یا انہیں چیزیں دی تک کیا ہے؟ ایسے کم کرݨ کیوں ضروری ہن؟ اتنی خبیث ذہن دے اساں کیوں تھی ڳیوں؟ اساں لا الہ الا اللہ محمد رسول اللہ کہیں سے پڑھی ودے؟ اساں اسوہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم کہیں نہیں پڑھیا؟ کہیں ہک بندے دی، کہیں ہک مسلمان کلمہ گو دی موت دی خبر اݙا ݙیوݨ، ایندے بارے کہیں سے پڑھیا کہ کتنا بھیانک ڳالھ ہے؟ ولا او میکوں ݙسیندے پئن کہ متعدد بار ایویں کیتا ڳئے، میں مختلف پروگرامیں دے وچ متعدد دفعہ فون بھل ڳیاں۔ فون چیندن جیڑھے بندے، او میݙے مرݨ دی افواہ اݙا ݙیندن۔ اے کم پہلے وی ݙو چار دفعہ تھی چکے۔ ہݨ او لوگ جنہیں اے ڳالھ کیتی ہے، انہیں کولوں میݙا ہک سوال ہے کہ تساں ہمیشہ زندہ رہ ونڄݨے؟ تساں مرݨا کائنی، تہاکوں قبر کائنی آوݨی؟ تساں کہیں دی موت دی کوڑی خبر ݙے کرہیں، کہیں بندے کوں پریشان کر کرہیں، مایوس کر کرہیں، ݙکھ ݙے کرہیں، سکھ پیسو ونڄ قبر دے وچ۔ شرم آوݨی چاہیدی ہے۔ ایسے کم کرݨ کنے پہلے سوچ گھدا کرو۔ کیا تہاݙا اے کوڑ پکڑیا نہیں ونڄ سڳدا؟ پتہ کائنا لڳ ویسی؟ ہݨ انہیں کوں اے ڳالھ جیڑھے ویلے پہنچی ہوسی کہ بھئی انہیں ایں کیتے، تہاݙی کیا عزت رہ ڳئی ہوسی انہیں دے دل دے وچ؟ یار کہیں ویلے کوشش کر کرہیں نا، ٻہہ کرہیں سکون نال، تسلی نال سیرت طیبہ کوں پڑھو، قرآن کریم کوں پڑھو۔ کوڑ مارݨ کتنی وݙا جرم ہے تہاکوں پتہ لڳ ویسی۔ سیرت مبارکہ کنوں تہاکوں پتہ لڳ ویسی کہ ہک انسان ہوندا کیویں وے۔ کݙاہیں انسان دی ڈیفینیشن پڑھ گھنو، انسان کوں کس قسم دا ہووݨا چاہیدا یا انسان کیویں ہوندا ہے، متاں تہاݙیاں اکھیں کھل ونڄن۔ اور اے کوڑ بدوڑ مار کرہیں لحظے پہر دی سراسیمگی پھیلاوݨ، اے شاید تساں چھوڑ ونڄو، کیونکہ اے جرم ہے۔ تہاکوں جرم کنے باز رہݨ دا پیا آہدوں۔ خاص طور دے اتے کہیں دے عزیز، کہیں دے پیارے، کہیں دے رشتے دار، کہیں دی اماں، اوندے بارے موت دی افواہ پھیلاوݨ بند کرو۔ ٻٹاں ٻیاں ڈھیر ہن، مذاقاں ٻیاں ڈھیر ہن۔ کہیں کوں بیوقوف بݨاوݨ دے ٻئے ڈھیر حربے ہن، او استعمال کیتے کرو۔ کم از کم کہیں انسان دے مرݨ دی جھوٹی خبر نہ پھیلائی کرو۔ شرم آوݨی چاہیدی ہے تہاکوں۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں، ساکوں، ساریاں کوں جیڑھا ہے اپݨی حفظ و امان وچ رکھے، سلامت رکھے اور کوڑ مارݨ کنے بچݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ٻئی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔